السلام عليكم. دابا نصح معكم التمرين الثاني ان شاء الله l'exercice 2 ديال هادي. Donc pour ouvrir un coffre-fort, il faut introduire un code utilisé constitué de 4 chiffres parmi les chiffres suivants: 1, 2, 3, 4, 5, 6, 7, 8 et 9 de gauche à droite. Donc la question l'oula c'était de déterminer le nombre de codes possibles. Déterminer le nombre de codes constitués par des chiffres impairs. Déterminer le nombre de codes constitués par des chiffres pairs. Donc, déterminer le nombre des codes constitués des chiffres distincts 2 à 2. Déterminer le nombre des codes constitués des chiffres distincts qui contient un seul chiffre pair. Déterminer le nombre distinct. C'est pas grave. Déterminer le nombre des chiffres des codes constituent des chiffres distincts et qui contient un seul chiffre impair. Donc déterminer le nombre des codes qui contient exactement deux chiffres pairs. Donc donc un code il est constitué de quatre chiffres, donc ils sont posés de gauche à droite. Donc un chiffre peut être écrit plusieurs fois, donc puisqu'il y a donc puisqu'on peut introduire quatre chiffres en même temps, on ne peut pas introduire, donc il y a un arrangement. Et comme le code peut contenir un chiffre plus qu'une fois, donc il y a une répétition. Donc chaque code est un arrangement avec répétition. Donc on utilise NOSP. نشرحوها بالعربيه. دونك هذا الرقم ما يمكنش نحط الارقام في بربعه في مره واحده، اذا خصني نحط واحد مور الاخر. اذا ديجا كاين هنا الترتيب، دونك كاين ان ارونجمون. وبيسكو يمكن ندير في ان كود نختار الرقم يكتب فيه جوج مرات، اي رقم بغيت يمكن نعاودو ولا هذا في كود الا بغيت. دونك كاينه اون ريبيتيسيون. دونك هنا كتكون ارونجمون افيك ريبيتيسيون. في لارونجمون افيك ريبيتيسيون كنستعملو لي بويسونس. وهنا لوردر الي امبورطون. دونك لو نومبر دو كود بوسيبل اي، دونك الى حسبنا الارقام اللي عندنا لي شيفر اللي عندنا سون 9. دونك الاولى 9، الثانيه 9، الثالثه 9، دونك هي 9 على بويسونس 4. Le nombre des codes constitue des chiffres impairs. Donc, le nombre impair, on a 1, 3, 5, 7, 9. Donc, il y a 5 chiffres. Donc, 5 à la puissance 4 et 625. Le nombre des codes constitue des chiffres impairs. Donc, on a 4 impairs. Donc, le 4, le 4, 3e 4, il a akhiri. Constitue des chiffres distincts 2 à 2. Donc, هنا عندنا يكون الارقام. Donc, هنا كاين un arrangement. Donc, الاول il y a 9 possibilités. Donc, on ne peut pas être réécrit une autre fois. دونك ميمكنش نكتبو مره اخرى. دونك هنا عنده اللات عندنا الثاني عنده 8 والثالث عنده 7 والرابع عنده 6. دونك هو مبدا الجداءات اللي قلنا اللي شرحنا المره اللي فاتت. دونك هو هذا. Le nombre des codes constitué par des chiffres distincts 2 à 2 il y a dit. Cinquièmement, le nombre des contenant un seul chiffre impair. وهنا دونك غنحيد هذاك ديستان. دونك هي اللي فيها غير رقم واحد امبير. دونك هذه دونك خصنا ثلاثة ديال لي نومبر يكونوا امبير وواحد بير. دونك ثلاثة، خمسة أس ثلاثة، هاد واحد من ثلاثة. دونك يبقى لو شوا ديال هذاك الواحد، يعني لوردر ديالو في هذوك ربعة ديال لي بوزيسيون في الأرقام فين غيكون، واش الأول ولا الثاني ولا الثالث هو. دونك ربعة المرات هو هذا عطيت دوزيام كا هو إما بير امبير امبير، ولا امبير بير امبير امبير، ولا امبير امبير بير هنا. دونك ولا امبير امبير بير. دونك هنا هادو هما اللي هذيك لي بوزيسيون. هاد السي واحد من ربعة هي الوضع، يعني غناخد لابارتي هاد المجموعه ديال الساحه لي بوزيسيون كنوضعو فيهم الارقام فيهم ربعة ديال الاعداء البلايص. غناخد جزء واحد في عنصر كنعطيه لهذاك النومبر بير هو السي ديال واحد من ربعة. دونك عندكم بداو شويه تحسبوها بهذا الشكل ولا بهذا لا ديجونكسيون ديال ليكا. لو نومبر دي كود كونتونو اكزاكتومون دو نومبر شيف بير. دونك خصني جوج بير وجوج امبير ها هما. ولا بوزيسيون ديال كلي دو بير واش هما الاولين، الاول مع الثاني، ولا الاول مع الثالث، ولا الثالث مع الرابع، ولا الثاني مع الثالث، ولا الثاني مع الرابع. دونك كاين ست الحالات هما هادو السي ديال جوج من ربعة. دونك